هي سائين پهرين مٽي کڻي ايندا آهيون، ان کي ڪٽي ٺاهي سوڙهو ڪندا آهيون. پوء سوڙهو ڪري وري ان منجهه ڪت گڏائي ۽ پوء ان کي ڳوهي سهڻو ڪري چڪ تي آڻيندا آهيون. چڪ تي آڻڻ کان پوء سائين توهان ڏسو هي دلو ٺهي پيو. جي سائين مٽيء جا هن ۾ 50 نمونا آهن. جيتريون انسان جون ذاتيون آهن اوترا مٽيء جا نمونا آهن. سائين هل مٽي، ڀڳڙو مٽي، چاڙهو مٽي، ريٽ مٽي، ڪاري مٽي، ساڙ مٽي. اڃا به اسان ته جيڪي ذهن تي آهن توهان کي ٻڌايون آهن پر مٽيء جا ڪم از ڪم تقريبن 60 70 نمونا آهن. ها سائين هن ۾ ٻه شيون آهن هڪڙي ڪاري پل ٻي اڇي پل. ڪاري پل ٿيندي آهي سياري ۾ ٻي اڇي پل ٿيندي آهي ارڙ منجهه. جي جي سائين ڍنڍن ۾ ٿيندي آهي کڏن ۾. اها پل هن ۾ گڏائيندا آهيون جو اسان هن کي ڪٽيون ته هيء ڇڄي نه ربڙ وانگر انگهي. اها اسان کي هن ۾ ڪم ڏئي ٿي جيڪا اسان جي ابن ڏاڏن کان وٺي اسين هن مڪس ڪندا آهيون. نادي، پاٽ، ڪونڊي، چڪرو، ويلڻ انهي جي ۽ تار، ڪونار انهن ۾ اسين لڏ ملائيندا هئاسون جيڪا انهن کي ڀڄڻ نه ڏيندي ۽ انهن جو ٻل هوندي ٺڪر جو پچڻ ۾ اڌ ٻل ٺڪر ۾ پنهنجو به هوندو هو. سڙندي هئي ته ٺڪر انهي جي باهه ۾ به پچندو هو، پوء ٺڪر ڀڄندو به ڪونه، باهه به ٿوري کڻندو هو. ان حساب سان اها لڏ اسين ان جي ڪري ملائيندا هئاسون ته ڀڄندو به گهٽ، باهه به گهٽ کڻندو. هي نبين پورهيا ڪيا آهن پر اسان سان حڪومت جو سهڪار ڪونهي. جي جي ڳالهه جيڪا هجي نه اڄ تائين به اسان سان حڪومت جو سهڪار ايترو ناهي نه ڪو اسان سان ڪو حڪومت ڪا به مدارت ڪئي آهي. اسان بس پنهنجي روزي ڪيون ٿا شهرن ۾ ڏيون ٿا ۽ اسان جي روزي ٻچن جي ٿئي ٿي بس انهي منجهه الحمدلله اسين خوش آهيون. جي جي بس شڪر الحمدلله. تعليم سائين ائين آهي جي معنيٰ انڌي جي اڳيان لٺ اسان کي به جيڪو علم مان شعور مليو نه الحمدلله اسين چئون ٿا ته اسين پنهنجي اولاد کي به علم پرارائيون. جي سائين مهراڻ ٽي وي شوق سان ڏسندا آهيون الحمدلله. جي جي سائين توهان جو پروگرام به ڏسندا آهيون اسان کي ڏاڍو وڻندو آهي ڇو جو توهان ته اسان جي سنڌ جون ثقافتون ظاهر ڪيون آهن اصل ۾ اسان کي اها ڳالهه وڻندي آهي جو اوهان اسان جي سنڌ جو پوئتي پيل هنر ۽ فن ۽ ثقافت ظاهر. سائين ڀٽائي صاحب جو هڪڙو بيت آ. پيء پٽن جو پاڻ ۾ هو ليکو ٿورو. پوء ڪا به ڳالهه اها انهن کي الله جي خبر پر بهرحال اسان کي بيت ٻه ياد آهن ته وا پچي ٿياسون لال ڪانهي ڪاڻ ڪنڀار جي. ڀٽائي صاحب چيس نه بابا ڪڍ ڪاڻ ڪنڀار جي متان ڪٽي نه هڻي ڪٽ ۾. ڪٽ سائين اها شيء هوندي آ جيڪا اسان جو ٺڪر ڪنهن ڪم جو نه ٿيندو آ ڀڳل هوندو آ نه اسين انهي کي ڪٽي وري دانگي ڪنو اهڙيون اهڙيون شيون جيڪي آهن ٻه اڍائي ٺڪر انهن ۾ ملائيندا آهيون. سائين اسان جي فن کي لطيف سرڪار جيڪو آهي پوري دنيا ۾ اجاگر ڪيو اسان کي ظاهر ڪيو الحمدلله ڀٽائي صاحب اسان تي وڏيون مهربانيون ڪيون جيڪو اسان جي فن کي ڳائين اسان کي به ظاهر ڪيائين دنيا ۾ اسان جي حيثيت ڏيکاريائين ته وا ڪنڀار الله جي ذات آ اور اسان ته هي مٽيء منجهان ٿا ڪجهه ٺاهيون جيڪو به پر ڀٽائي صاحب اسان تي اهي وڏا ٿورا ڪيا هو نه سائين قلم جي تبليغ ڪئي آ. هڪڙي زبان جي تبليغ ٻي قلم جي تبليغ. ڀٽائي صاحب جيڪا به ڪئي آ سا قلم جي تبليغ ڪئي آ. سبحان الله اسان ان جي اڳيان ڪجهه به جيڪو به ڳالهايون ٿورڙو آ. بس ائين هنرمند آهن هنر اسان جي فن کان وڌيڪ فن پيا آهن ماڻهن وٽ پر اسان جي سنڌ ۾ پنهنجي شهر ۾ فن جو قدر ناهي اسان جي سنڌين ۾ ٻاهر دنيا کان ٻاهر اسان جي فن جو وڏو قدر آهي هتي قدر ناهي اسان جي سنڌ ۾ ڇو جو هي ڏسيو ويٺا آهن ته به اها شيء مٽيء مان ٿي ٺهي. پر دنيا کي ڪانهي خبر ته هي ڪيئن ٿي ٺهي. الحمدلله سائين اسان پنهنجي وڏن جهڙا ته ڪونه ٿي سگهنداسون ڇو جو اهي ڪاريگر ها پر الحمدلله روزي ڪرڻ جهڙا ڪاريگر آهيون. سائين اهو ڪاريگر هو گل محمد ڪنڀار اسان جي ابي جو چاچو هو ماشاء الله دلو اهڙو ٺاهيندو هو جو اسان پنهنجي زور لائي ڇڏيا هن جي دلي ۾ اسان جو هٿ نه لٿو پاڻ پهلوان مڙس هو پر اٺ چڪر هٿ وجهي وري ڪڍي به ڏيکاريندو هو ۽ دلي جو منهن ههڙو ئي هوندو پر اسان جو هٿ هن جي دلي ۾ نه ويو. هو اسان کان هو به پهلوان مڙس، پر اها ڪاريگري اها هئي نه جو هو اهڙو سوڙهو دلي جي ڳيچي ڪندو هو، جنهن ۾ ماڻهوء جو هٿ به نه لهي. اسان ته سائين ڏسو ٿا اهڙي ڳيچي آ جو ڀلي ٻه هٿ وجهي ڇڏيو ته اسان وٽ ڪاريگري ناهي اهڙي، ڪاريگر هو آ. اسين پيا مٽي وڃايون. سائين آئون اوهان کي سڌي ڳالهه ٻڌايان، ڪاريگر ويا. اسان وٽ مٽي اسين پنهنجي مٽي پيا وڃايون. ڪاريگري آ جيڪي پنڌ آ سي اسان جا وڏڙا ها، اسان وٽ ڪاريگري ڪٿان، اسين مڙئي پيٽ گذر پيا ڪيون. سائين نالو منهنجو غلام محمد ذات جو سومرو، ڪم منهنجو ڪاشيء جو، مٽيء جو. اسان کي پيالو به ٺاهيون ٿا ۽ ان کان پوء پليٽ به ٺهي ٿي، جيڪو به رڪوائرمينٽ هوندي آهي، جيڪو به ماڻهو چاهيندو آهي ته هيء شيء اسان کي کپي، اسان اها شيء ٺاهيندا آهيون. نه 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 هي اسان جو معنيٰ ته پشتا پشتا منهنجو ڏاڏو به ڪم ڪندو هو، منهنجو والد صاحب ڪم ڪندو هو، آئون ڪريان پيو، منهنجو ڇوڪرو به ڪم ڪري پيو. هي اسان جو معنيٰ پشتا پشت ڪم هلندو اچي. اڇا اڳ ۾ ته هوندو هو پٿر جو چڪ، اسان وري هاڻ ٺاهيو آهي سيمٽ جو چڪ. هي سيمٽ جو هيٺان بيرنگ لڳل آهي، مٿان ان کي ڊڪيء سان ويهاريو اٿئون، مٽي ان جي مٿان هڻندا آهيون، ڪاٺيء سان ان کي سپورٽ ڏئي ڇڪيندا آهيون، گول هلائيندا آهيون، پوء جيڪو به اسان کي ڪجهه ٺاهڻو هوندو آهي، اسين ان جي سپورٽ تي ٺاهيون. ها مٽيء ۾ ٿورو فرق آهي. ان وقت ان وقت جي جيڪا مٽي هوندي سا خالص مٽي هوندي. هينئر ٿوري هي ملڪ ٿي ويو آهي، ڪلر ٿي ويو آهي، سم ٿي وئي آهي ۽ وارياسو ٿي ويو آهي، ماڻهن اتي جايون ٻيون ٺهرايون آهن ته ريت وغيره ٿي وئي آهي. زبردست تمام ڀلو سٺا ماڻهو هوندا هئا، محبتي ماڻهو هوندا هئا. نه ائين ئي ٺاهيو اسان اسان به شاگردن کي ائين ئي ٺاهيو پر اڄڪلهه جا ائين ئي آهي حساب ڪتاب. ها دڙڪا کاڌا سين. مار ڪونه ڏني ڇو جو اسان اهڙو ڪم ئي ڪونه ڪندا هئاسين. اسان کي جيئن هو چوندو هو بابا هن شيء کي هيئن ڪري ٺاهيو ته هڪڙو شوق به هوندو هو نه ته شوق آهي ڀاء هن کي هيئن ڪري ٺاهيون ته استاد سائين اسان گلدان وغيره جيڪي آهن نه وڏا وڏا اڳ ۾ ڪونه ٺهندا هئا هاڻ ٺهن پيا اهي ٺاهيندا آهيون جيڪي انهن جي اسان کي سٺي رڪوائرمينٽ ملندي آهي تمام بهتر.